أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم. ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي وبعد. بۈگۈنكى ئوقۇماقچى بولغان دەرسىمىز ئاللا ئەززە ۋە جەللەنىڭ پەزلى ئىنايىتى ئىھسانى بىلەن، وبعض الأسماء يضاف أبدا، وبعض ما يضاف حتما امتنع، إيلاؤه اسما ظاهرا حيث وقع. مۇشۇ 397-بەتكە كېلىپ توختاپتىكەنمىز. ئىنشائاللا، كەلگەن يېرىمىزدىن داۋاملاشتۇرىمىز. ئىنشائاللا. مۇسەننىپ دەيدۇ: وبعض ما يضاف حتما امتنع، إيلاؤه اسما ظاهرا حيث وقع، كواحتلبي ودوالي سعدي، وشذ إيلاؤه يدي للبي، وألزموا إضافة إلى الجمل، حيث وإذ وإن ينون يحتمل، إفراد إذ وما كإذ معنى كإذ، أضف جوازا نحو حين جاء نبذ. وابن أو أعرب ما كإذ قد أجريا، واختر بناء متلو فعل بنيا. وبعض ما يضاف حتما امتنع. يەنى ئىزاپە قىلىنغان نەرسىنىڭ بەزىسىچۇ، بىر نەرسىنىڭ بەزىسىكى ئىزاپە قىلىنىدۇ، ئۇ نەرسىنى ئىزاپە قىلىنىدۇ ھەتمەن. ئىزاپە قىلىنىش قەتئىي ۋاجىپ. يەنى ئىزاپە قىلىنغان، ئىزاپە قىلىنىش ۋاجىپ بولغاننىڭ نەرسىنىڭ بەزىسى چەكلىنىدۇ، ئۇ نەرسىنىڭ يېقىن بولۇشى مەمنۇ بولىدۇ، چەكلىنىدۇ، ئۇ نەرسىنىڭكى، ئىزاپە قىلىش ۋاجىپ بولغان نەرسىنىڭ يېقىن بولۇشى، ئىسىم زاھىرغا يېقىن كېلىشى چەكلىنىدۇ. قەيەردىلا كەلسە دەيدۇ. كەلگەنلا يەردە ئۇنىڭ ئىسىم زاھىر بىلەنچۇ بىللە كېلىشى مەمنۇ بولىدۇ. دېمەكچى، ئۇنى ئۇ ئىزاپە قىلىش ۋاجىپ بولغان بۇ خىلدىكى ئىسىملەرنىڭ ئۆزىنى ئىسىم زەمىرغا، بۇنىڭغا ئىزاپە قىلىنىدۇ، ئىزاپە قىلىنىش ۋاجىپ دەيدۇ. ئەمما ئىسىم زاھىر بىلەنچۇ كەلسە بولمايدۇ دەيدۇ. قانداق دېسە، مۇشۇ تۆۋەنكى بەيت شۇ، ئاشۇ مىسالى. كواحتلبي ودوالي سعدي، وشذ إيلاء يدي للبي دېگەندەك. ۋەھتە، لەببەي، دەۋالەي، سەئدەي دېگەنگە ئوخشاش. بۇ خىل كەلىمىلەرنىڭ ئۆزىنى نېمىگە، بۇ ئىسىم زاھىرغا ئىزاپە قىلىنىشقا بولمايدۇ. كەلگەن يەرنىڭ ئۆزىدە بۇنى پەقەت زەمىرگە ئىزاپە قىلىنىش ۋاجىپ، ئىسىم زاھىرغا ئىزاپە قىلىنمايدۇ دەيدۇ. دېمەك، ئىزاپە قىلىش ۋاجىپ بولىدىغان، لازىم بولىدىغان بۇ خىل ئىسىملار ئىككى قىسىم بولىدىكەندە. بىرسى ئۇنى لەفزەن ۋە مەنەن قەتئىي ئىزاپە قىلىش ۋاجىپ بولغان نەرسە. ئۇ نەرسىچۇ پەقەت، يەنى ئىزاپەتسىز ئىشلىتىلگىلى بولمايدۇ. ئۇ يەردە قاچانكى مۇشۇ ئىسىملا مەۋجۇت بولغان بولسا، ئىزاپەتسىز مۇپرەدەن، يەنى تەنھا ھالدا بۇنىچۇ ئىشلىتىلىشكە بولمايدۇ. مەسىلەن، بۇ يۇقىرى تۈگىدى ئۇنىڭ گېپى، ئىندە، لەدە، سىۋا، ئۇ، بۇ دېگەندەك. مانىڭدىچۇ دېسە، مانىڭدا ئىزاپەت قىلىش لازىم، ئەمما لەپزەن ئىزاپەت قىلىش لازىم. يۇقىرىقى ئىندە، لەدە، سىۋا، قۇسارە شەي ۋە ھۇمادا دېگەنلەر، بۇمۇ ئىزاپە قىلىنىش لازىم. ئەمما بۇ لەپزەن ۋە مەنەن ئىزاپە قىلىنىدىكى، پەقەت ئىزاپەتسىز كەلمەيدۇ ئۇلار. ماۋۇ، بۇنىڭ ئىككىنچى قىسمى نېمە دېسە، بەزى نەرسە باركى، چوقۇم ئىزاپە قىلىش ۋاجىپ، ئەمما ئۇنىڭ ئىسىم زاھىرىغا يېقىنلىشىشى مەمنۇ، چەكلىنىدۇ. قەيەردىلا كەلگەن بولسا دەيدۇ. ۋەھدە دېدۇق. مەسىلەن، ۋەھدەكە دېيىشكە بولىدۇ. بۇنى ۋەھدەكە، سەن يالغۇز قالدىڭ ئەلۋەتتە. ئەتەيتە ۋەھدەكە ياكى نەجەھتە ۋەھدەكە، سەن يالغۇزلام، يالغۇز بولغان ھالەتتە سەن قازاندىڭ، ئىمتىھاندىن ئۆتتۈڭ دېگەندەك. وحدك دېگىنى منفردا دېگەننىڭ تەۋىلىدە بۇ. ھالغا تەۋىل بېرىپ تۇرۇپ. ھال ئادەتتە نەكىرە بولىدۇ يا، ئەمما وحدك دېسەك نەكىرە بولمايدۇ. ئۇنى نېمە قىلىش ئۈچۈن، مۇنپەرىدەنگە تەۋىل بەرسەك، ئۇ ۋاقىتتا ھالغا توغرا كەلگەن بولىدۇ. مەسىلەن، نجحت منفردا، أتيت منفردا دېگەندەك، مەسىلەن. وحدك مۇشۇنداق. بۇ لەفزەن ئىزاپ قىلىنىش لازىم. بۇ پەقەتلىكلا زەمىرگە ئىزاپ قىلىنىدۇ دەيدۇ. بۇ مۇشۇ بەيتتىكى مەقسەت مۇشۇ ئەمدى. لبيك، يەنە ئۇندىن باشقا. لبيك إقامة على إجابتك بعد إقامة. سېنىڭ دەۋىتىڭنى ئارقىمۇئارقا تۇرغۇزىمەن دېگەندەك، دەرھال ئىجابەت قىلىمەن دېگەندەك، مەسىلەن، إقامة على إجابتك بعد إقامة دېگەندەك بولدى بۇنىڭ مەنىسى دەيدۇ. لبيك. مانا بۇنىڭدا ھەرپ كاپقا ئىزاپ قىلىندى. زەمىرغا. بۇنى پەقەت بۇنىڭچۇ ئىسىم زاھىرغا ئىزاپ قىلىنمايدۇ دەيدۇ. دواليك، دواليك، يەنى إدالة بعد إدالة. بىر يەردىن يەنە بىر يەرگە، بىر ئادەمدىن يەنە بىر ئادەمگە يۆتكىلىش دېگەندەك مەنادا دەيدۇ. سەئدەيك دېگەن إسعادا بعد إسعاد. بۇنىڭ ئۆزىمۇ ئەنە كاپ بولغان زەمىر مەجرۇر مۇتتەسىلغا ئىزاپ قىلىندى. زەمىرغا، ئىسىم زاھىرغا ئەمەس دەيدۇ. دېمەكچى، بەزى ئىزاپ قىلىنىش ۋاجىپ بولغان نەرسە، ئىزاپ قىلىنىش ۋاجىپ ئۇيۇ، ئەمما ئۇچۇ ئىسىم زاھىرغا ئىزاپ قىلغىلى بولمايدۇ. پەقەت ئىسمى زامائىرغا ئىزاپ قىلىنىدۇ. مەيلى ئۇ مۇتەكەللىم بولسۇن، مەيلى مۇخاتەپ، مەيلى زەمىر غائىب بولسۇن دەيدۇ. وحدك، وحدە، لەببەي، دەۋالەي، سەئدەي دېگەنگە ئوخشاش. ۋە ئاز بولدى، يەدەينىڭكى يېقىن بولۇشى لەببەيغا دەيدۇ. وحدە لبي ودوالي سعدي وشذ إيلاء يدي لبي. ۋە بۇمۇ شۇنداق. ئەم ئاز بولدى، يەدەي دېگەن كەلىمىنىڭكى لەببەي دېگەن ئىسىمغا يېقىن بولۇشى بۇ ناھايىتى ئاز بولدى. مانا ئىسىم زاھىر بىلەن ئىسىم زاھىرغا ئىزاپ قىلىنىش پېلىشى ناھايىتى بەك ئاز. ئەمەلىيەتتە بۇچۇ ھەممىسى ئىسمى زامائىرغا ئىزاپ قىلىنىش كېرەكتى. لېكىن ناھايىتى قائىدىدىن چەتنىگەن ھالدا ئومۇمىي قائىدىدىن ناھايىتى ئاز يوللار بىلەن مۇنداق ھەم كېلىپ قېلىپ قالدى دەيدۇ. مەسىلەن، دعوت لما نابني مسورا، فلبي لبي يدي مسورا دەپ قويۇپتۇ-دە. فلبي يدي دېگەندەك. مۇشۇنىڭ ئۆزىدە بۇ لەببەي دېگەن بۇ كەلىمە ئىسمى زاھىرغا ئىزاپ قىلىنىپ قېلىپ قالدى. ئەمەلىيەتتە بۇنداق ئىسمى زاھىرغا كېلىپ قېلىشى مۇمتەنىئتى، مەمنۇئتى. لېكىن ئاز يوللار بىلەن مۇنداق ھەم كېلىپ قېلىپ قالدى دەيدۇ. خوش. ئەمدى نە كەلدۇق؟ وألزموا إضافة إلى الجمل حيث وإذ وإن ينون يحتمل دەيدۇ. ۋە ئىلزام قىلدى ئۇلار، بېكىتتى ئۇلار، ھەيسۇ ۋە ئىزنىچۇ جۈملىگە ئىزاپەت قىلىشنى بېكىتتى، ئىلزام قىلدى. ئۇلار، نەھۋىيۇنلار، ھەيسۇ ۋە ئىزنىچۇ جۈملىگە ئىزاپەت قىلىشنى ئىلزام قىلدى. قەتئىي جۈملىگە ئىزاپە قىلىش لازىم. مەيلى ئۇ جۈملە جۈملە ئىسمىيە بولسۇن، مەيلى ئۇ جۈملە جۈملە پېئلىيە بولسۇن، بۇ جۈملىگە ئىزاپە قىلىنىشى كېرەك، دەپ بۇنىڭ جۈملىگە ئىزاپە قىلىنىشىنى ئالاھىدە نېمە قىلدى، بۇنى بېكىتتى دەيدۇ. مەسىلەن، قانداق دېسە، اجلس حيث زيد جالس دېگەندەك. بۇنىڭدا بۇ ھەيسۇ. بۇنى نېمىگە، جۈملە ئىسمىگە ئىزاپە قىلىندى. اجلس حيث زيد جالس دېگەندەك. جۈملە ئىسمىيەغا. زيد جالس جۈملە ئىسمىيە بولغانتى، ھەيسۇ بۇنىڭغا ئىزاپە قىلىندى. ۋە جۈملە پېئلىيەگە ئىزاپە قىلىندىكى، اجلس حيث جلس زيد دېگەندەك. ياكى اجلس حيث يجلس زيد دېگەندەك، مەسىلەن. مۇنداق بۇنىچۇ جۈملىگە ئىزاپ قىلىنىش لازىم دەيدۇ، ھەيسۇ ۋە ئىزنى. ھەم بەزى ۋاقىتتا بۇنىڭ ھېلىقى مۇپرەتكە ئىزاپ قىلىنغان يەرلىرىمۇ بولۇپ قېلىپ قالىدىكەن-دە، مەسىلەن، أما ترى حيث سهيل طالعا نجما يضيء كالشهاب لامعا دېگەندەك، ھەيسۇ سۇھەيلىن دەپ مانا مۇپرەتكە ئىزاپ قىلىنىپمۇ كېلىپ قاپتۇ. ناھايىتى بۇ ئاز ھالدا. ئەمما كۆپ ھالدا، يەنى مۇتلەق ھالدا بۇ ھەيسۇ ۋە ئىزنى جۈملىگە ئىزاپ قىلىنىش لازىم. وإن ينون يحتمل إفراد إذ. ئەمما بۇ كەلىمە وإن ينون يحتمل دېگەن تۆۋەنكى بەيتقا ئائىت بۇ. ئەگەر تەنۋىن ئوقۇلۇنۇپ قېلىپ قالسا، بۇ ھەيسۇ ۋە نېمىنى ئۆزرەن، ۋە ئەگەر تەنۋىن ئوقۇلۇپ قېلىپ قالسا، ئۇ ئىزنى ئەمدى. قانداق قىلىنىدۇ دېگەندە، ئېھتىماللىق بېرىلىدۇ. بۇ ئىزنىڭكى ئىپرادىغا ئېھتىماللىق بېرىلدىكى، ئەگەر تەنۋىن ئوقۇلۇپ قاپتۇ. وأنتم حينئذ تنظرون دېگەندەك. ھىنەئىزىن. مانا. بۇنىڭدا ئىز ئاشادىچۇ، ھىنەئىزىن دەپ تەنۋىن ئوقۇلۇپ قېلىپ قالدى. بۇ ۋاقىتتا ئىزنىڭكى مۇپرىدى، ئىزنىڭكى ئىپرادى ئۇنىڭغا ئېھتىمال كەلتۈرۈلدىكى، بۇ نېمە؟ يەنى بۇ لەپزەن ھېلىقى ئىزاپەت ئەمەس دېمەكچى دەيدۇ. لەپزەن ئىزاپەتتىن يالغۇز دېگەنگە ھەملە قىلىنىدۇ ئۇ ۋاقىتتا دەيدۇ. وإن ينون، يەنى ئەگەر تەنۋىن ئوقۇلسا، ئاش ئىزنى، نېمە دەپ؟ وأنتم حينئذ. مانا مۇنداق تەنۋىن ئوقۇلۇپ قېلىپ قالسىچۇ، ئېھتىماللىق بېرىلىدۇ. ئىزنىڭ ئىپرادىغىكى، بۇ ئىز لەفزەن بۇ ئىداپ قىلىنماپتۇ. بۇ ئىداپەت ئەمەسكەن، مۇپرەتكەن، يالغۇزكەن دېگەنگە ئېھتىماللىق بېرىلىدۇ دەيدۇ. إفراد إذ وما كإذ معنى كإذ أضف جوازا نحو حين جاء نبذ. ئەمما ئىزنىڭ ئىپرادىغىچۇ تەنۋىن ئوقۇلۇپ قېلىپ قالسا، ئېھتىمال كەلتۈرۈلىدۇ، ئېھتىماللىق بېرىلىدۇ. ۋە بىر نەرسىكى ئەمدى ئىزغا ئوخشاش بولغان نەرسە. ئىزگە ئوخشىغان، مەسىلەن، مۇشۇ زەرپ زامانكى غەيرىي مەھدۇد بولغان، زەرپ زامان بولغان نەرسە. مەسىلەن، يەۋم دېدۇق، ھىن دېدۇق، ۋاقىت دېدۇق، زامان دېدۇق. بۇنىڭ ھەممىسى زەرپ زامانكى غەيرىي مەھدۇد. ئۇنىڭكى چەك-چېگرىسىز بولغان ۋاقىت، مۇتلەق ۋاقىتلار. بۇنىڭ ئۆزى ھەممىسى نېمە دېسە، ئىزغا ئوخشىغان نەرسە. ۋە ما، مادىن مۇراد نېمەسى بىر زەرپ زامانكى، غەيرىي مەھدۇد بولغان زەرپ زامان دېمەكچى. مادىن مۇراد، مەسىلەن، شۇ ھىن، ۋاقىت، زامان، يەۋم دېگەندەك، سائە دېگەندەك، ھەم ھازىرقى سائەغۇ 60 مىنۇتقا باغلانغان. ئەمما سائە دېگەن مۇتلەق بىر زامان، ئۇ كىچىككىنە بىر ۋاقىت. مەسىلەن، ھىن، ۋاقىت، زامان، يەۋم دېسەك، بۇلارنىڭ ئۆزى زەرپ زامان غەير مەھدۇد بولدى. بۇ مادىن بولغان مەقسەت ئاشۇ. مۇشۇ زەرپ زامان غەيرىي مەھدۇد. ۋە بىر زەرپ زامانكى ئىزغا ئوخشىغان زەرپ زامان ئەمدى. مەنىدە ئىزغا ئوخشايدىكى، يەنى ئۇ زەرپ مەنىسىنى ئۇقتۇرىدۇ، ئەنە. مەنەن زەرپ مەنىسىنى ئۇقتۇرىدۇ. ۋە غەيرىي مۇھەددەد، غەيرىي مۇئەييەن دەيدۇ. مەنا جەھەتتە بۇ خىل كەلىمىلەر ھەممىسى ئىزغا ئوخشاش قالغان كەلىمىلەر. بۇنى ئىزغا ئوخشاش كەئىز، ئىزغا ئوخشاش ئىزاپ قىلغان جاۋاز تەرىقىدا دەيدۇ. ئىزنى قانداق ئىزاپ قىلغان بولسىڭىز، بۇ ئىزنىڭ مەنىسى كەلگەن ھىن، ۋاقىت، زامان، يەۋم ۋە بۇنىڭ ئوخشاشلىرىنىمۇچۇ، بۇ ئىزغا ئوخشاش لېكىنلا ئىزاپ قىلىشىڭىز دۇرۇس دەيدۇ. مەسىلەن، ئۇنىچۇ، جۈملە ئىسمىغا ۋە جۈملە پېئلىيەغا، ئىزنىڭ ئۆزىنى جۈملە ئىسمىغا ئىزاپ قىلىش دۇرۇستۇ، ئەنە، دۇرۇس بولاتتى. ۋە شۇنداقلا جۈملە پېئلىيەغا ئىزاپ قىلىنىشنىڭ ئۆزىمۇ دۇرۇستى. بۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، بۇ ئىز مەنىسى كەلگەن بۇ خىل ھىن، ۋاقىت، زامان، يەۋمدىن ئىبارەت بۇ كەلىمىلەرنىڭ ئۆزلىرىمۇچۇ قانداق قىلىنىدۇ؟ ئىزاپ قىلىشقا بولىدۇ. ئىزاپ قىلىش دۇرۇس، ئەمما ۋۇجۇب تەرىقىدە ئەمەس بۇ دەيدۇ. حين جاء نبذ دېگەن ئوخشاش. حين جاء نۇبىز. مانا ھىن دېگەننىچۇ، بۇ مۇشۇ ئىز مەنىسى كەلدى بۇمۇ. ھىن، ئەي ئىز مەنىسى كەلدى. بىر ۋاقىتتاكى كەلدى. ئۇ كىم؟ ئۇ مۇجرىم ياكى ئۇ ئەخلاقسىز ياكى ئۇ جاھىل. قانداق بولسا بولسۇن، ئۇنىڭ ھېلىقى ناھايىتى ناچار سۈپەت بىلەن مۇتەلەببىس بولغان بىر ئادەم كەلگەن ۋاقىتتا نۇبىز، ئۇنى چۆرۈپ تاشلاندى. نۇبىز دېگەن تاشلانغان، چۆرۈپ تاشلاندى. ئۇنىڭغا ھېلىقى ئېتىبار نەزەر بىلەن قارالمىدى. ھىنە جاء نۇبىز، بىر ۋاقىتتاكى كەلدى ئۇ. جاء ئەسلى ماۋۇ. ۋە زۆرۈر شېئىرنىڭ جەھىتىدىن بۇ يەردىكى ھەمزە چۈشۈپ كەتكەن. ئۇ كەلگەن چاغدا ئۇنىچۇ چۆرۈپ تاشلاندى. ئۇنىڭغا پەقەت ئېتىبار نەزەر بىلەن قارالمىدى. دېدۇق-دە. مۇشۇنىڭدا ھىن مانا بۇ يەردە جاء نۇبىز دېگەنچۇ جۈملە پېئلىيەغا ئىزاپ قىلىندى دەيدۇ. بۇ ئىزاپ قىلىنىشى، ئەمما بۇ جاۋاز تەرىقىدە، ۋۇجۇب ئەمەس. بۇ يەردىكى ھىن، ئەي ئىز مەنىسى كەلگەن ھىن. دەيدۇ، دەيدۇ. قانداقكى، مەسىلەن، ئىزنىمۇ جۈملە ئىسمىيەگىمۇ ئىزاپ قىلىناتتى. مەسىلەن، جىئتۇكە ئىز زەيدۇن قائىمۇن دېگەندەك. مۇشۇ ئىزگە قانداق مۇئامىلە قىلسا، بۇ ئىز مەنىسى كەلگەن بۇ خىلدىكى ئىسىملارغا، يەنى ئەسمائى زامان غەيرىي مۇھەددەت بولغان ھىن، ۋاقىت، زامان، يەۋم ۋە بۇنىڭ ئوخشاشلىرى، شۇنىڭغىمۇ ئىزغا ئوخشاش مۇئامىلە قىلىندىكى، ئىز جۈملە ئىسمىغا ئىزاپ قىلىناتتى. جىئتۇكە ئىز زەيدۇن قائىمۇن دېگەن ئوخشاش. بۇنىمۇ جۈملە ئىسمىغا ئىزاپ قىلىندى دېگەن چىقتى يەنە. جۈملە پېئلىغىمۇ ئىزاپ قىلىناتتى ئۇ نېمىنى؟ ئۇ ئىزنى. مەسىلەن، جىئتۇكە ئىز قامە زەيدۇن دېگەن ئوخشاش. بۇنىمۇ شۇنداق قىلىنىدۇ دېمەكچى. ئەمما يەردىچۇ بۇ جۈملىنى ھەزىپ قىلىشمۇ بولاتتى ئەمدى. بۇ ئىزغا ئىزاپ قىلىنغان جۈملىنى ھەزىپ قىلغىلى بولاتتى. بۇنىڭغىچۇ بۇ ئىزغا ئۇ جۈملىدىن تەۋىز بولسۇن ئۈچۈن، ئاشۇ جۈملىنىڭ بىر تولدامىسى بولسۇن ئۈچۈن، بىر ئۆتۈنۈلگەنلىكنىڭ جەھىتىدىن تەۋىز بولسۇن ئۈچۈن ئۇ ئىزغا تەنۋىننى كەلتۈرەتتۇق. ھىنەئىزىن دەپ. ئەمما بۇنىڭدا ئورتاق ئەمەس. قانداق دېسە، ۋە ئەنتۇم ھىنەئىزىن دېگەندە، بۇنىڭ تەقدىرى نېمە دېگەن بولدى دېسە، ۋە ئەنتۇم ھىنە يەبلۇغۇر رۇھۇل ھۇلقۇمە تەنزۇرۇن دېگەن بولدى. ھىنەئىزىن. بۇ ھىنەئىزىن دېگەن تەنۋىن نەدىن كەلدى دېسە، ئاشۇنىڭ ئاخىرىدىكى، ئەي ئىزاپ قىلىنغان جۈملىدىن تەۋىز ئېلىندى، ئۆتۈنە ئېلىندى. جۈملە ھەزىپ قىلىۋاتتۇق. ئاي جۈملىنىڭ ئورنىدا ما ئىزنىڭ ئورنىدىكى ئىزىن، تەنۋىن كەلدى. نېمىدىن دېسە، ئاش جۈملىدىنكى، ۋە ئەسلى، ۋە ئەنتۇم ھىنە بەلەغەتۇر رۇھۇل ھۇلقۇمە تەنزۇرۇن. سىلەر جان ئاش ھۇلقۇمغا يەتكەن چاغدا قاراپ تۇرۇۋاتىدىڭلار دېگەندەك تەقدىر بۇ دەيدۇ. ئاشۇ نېمىدە، ھىنە بەلەغەتۇر رۇھۇل ھۇلقۇمە دېگەن بۇ جۈملىدىن، جۈملە پېئلىيەدىن بۇ يەردىكى ئىزنىڭ تەنۋىنى تەۋىز ئېلىندى. ئەمما بۇنىڭدا ئورتاق بولمىسىمۇ، بۇ نېمە، بۇ خىل ئىز مەنىسى كەلگەن، بۇ خىل زەرپ زامان غەيرىي مۇھەددەت دەپ سانالغان بۇ كەلىمىلەر جۈملە ئىسمىيە ۋە جۈملە پېئلىيەغا ئىزغا ئورتاقلىشىدۇ. قانداقكى ئىزنىڭ ئۆزىنى جۈملە ئىسمىيەغىمۇ ئىزاپ قىلىشقا بولاتتى ۋە جۈملە پېئلىيەگىمۇ ئىزاپ قىلىشقا بولاتتى. بۇنىڭغا ئوخشاش مۇشۇنىڭ ئۆزىنىمۇ جۈملە ئىسمىيە ۋە جۈملە پېئلىيەغىمۇ ئىزاپ قىلىشقا بولىدۇ، ئىزاپ قىلىش بولىدۇ. لېكىن بۇ ئىزاپ قىلىش جاۋاز تەرىقىدە دەيدۇ، ھەرگىز لازىم ئەمەس دەيدۇ. خوش. وابن أو أعرب ما كإذ قد أجريا واختر بنا متلو فعل بنيا دەيدۇ. مەبنى قىلغىن ياكى مۇئرەب قىلغىن. بىر نەرسىنى مۇشۇ ئىزغا ئوخشىغان نەرسىنىڭ ئۆزىنى خاھى ئىستەڭ مەبنى قىلىڭ، ئىستەڭ مۇئرەب قىلىڭ، ئۇ ئەركىنلىك، ئۇ ئىختىيار دەيدۇ. مەبنى قىل ياكى مۇئرەب قىل، بىر نەرسە ئىزغا ئوخشىغان نەرسىنى ئىختىيار مەبنى قىل، ئىختىيار مۇئرەب قىل. بىر ئىزغا ئوخشىغان نەرسىنى. قەد ئۇجرىيا. بۇ چوقۇم بۇ نېمە قىلىنىدۇ؟ ئىجرا قىلىنىدۇ بۇ ئىككىسىنى. مەيلى مەبنى قىلسۇن مەيلى ياكى مۇئرەب قىلىنسۇن مەيلى دەيدۇ. مۇشۇ ما ئىزغا ئوخشىغان نەرسىنىڭ ئۆزىنى مەيلى مەبنى قىل، مەيلى مۇئرەب قىل. ۋاختار بىنا مەتلۇبۇ پېئلىن بۇنىيا. ئەمدى تاللاڭ دەيدۇ. مەبنى قىلىنغان پېئىلغا، پېئلىن بۇنىيا دېگەنچۇ، پېئىلغا پېئىلنىڭ مەتلۇبىنىڭ بىناسىنى تاللاڭ. ئىختىيار قىل. ئۇنى مەبنى قىل ياكى مۇئرەب قىل دەۋېتىپ، لېكىن ياخشىراقى تاللىغىن، ۋاختار. تاللىغىن، ئىختىيار قىلغىن. بۇ بىنا يا ئېراب تۇرمىغان ئىككىسىنىڭ بىرسىنى ئىختىيار قىلغىن، قايسىنى تاللىغىن دېگەن، تاللىغىن. بىنا مەتلۇبى پېئلىن بۇنىيا. يەنى پېئىل مەبنى بولغان. پېئىلكى بۇنىيا دېگەن مەبنى بولغان دېمەكچى ئۆزى. قايسى مەبنى پېئىلدىن؟ پېئىل مادى. پېئىل مادىغا نىڭكى مەتلۇبى. يەنى پېئىل مادىنىڭ مەتلۇبىسىنىڭ، پېئىل مادىنىڭ بېشىغا كەلگەن نەرسىنىڭكى مەتلۇبىنىڭ بىناسىنى، ئۇنىڭكى مەبنى قىلىشنى تاللىغىن دەيدۇ. ۋاختار بىنا مەتلۇبى پېئلىن بۇنىيا. مەسىلەن، دېمەكچى بولغاندا، ئەگەر زەرب مادى بولماپتۇ. زەرب مادى ئەمەسكەن، مەھدۇد بوپتۇ. زەرب مادى ئەمەسكەن ياكى مەھدۇد بوپتۇ. ئۇ ۋاقىتچۇ ئىزنىڭكى ئىجرا قىلىنغان ئورنىدا ئىجرا قىلىنمايدۇ. زەرب قانداق بولسا، مادىنىڭ باشقىسى بوپتۇ. ھازىرقى، مۇستەقبەل ياكى كېلىدىغان زامان بوپتۇ. ياكى ئۇ مۇبھەم بولماي، يەۋم، ھىن، ۋاقىت، زامان دېگەنگە ئوخشاش مۇبھەم بولماي، مەھدۇد بولۇپ قاپتۇ. ئۇنىڭ رەسمىي چېگرىسى بار، ئۆلچىمى بار، ھەددى بار، مانداق بولۇپ قاپتۇ زەرب. ئۇ ۋاقىتتا بۇ ئىزنىڭ ئورنىچۇ ئىجرا قىلىنمايدۇ بۇنى. بەلكىم بۇ ئۇنداقتىچۇ مۇئامىلە قىلىنىدۇ، بۇ مازىنىڭ غەيرى بولغان، مەسىلەن، مۇستەقبەل بولۇپ كېلىپ قېپتۇ. مانداق بولۇپ قالغان بولسا، ئىزاغا مۇئامىلە قىلىنغاندەك مۇئامىلە قىلىنىدۇكى، ئۇنى جۈملە ئىسمىيگە ئىزاپ قىلىنمايدۇ ئۇ چاغدا. بەلكىم جۈملە پېئلىيەگە ئىزاپ قىلىنىدۇ دەيدۇ. مەسىلەن، ئەجىئۇكە ھىنە يەجىئۇ زەيدۇن دېگەنگە ئوخشاش. ما يەردە بۇ ھىن نېمە بولدى؟ زەرب ما يەردە ھىن مادى بولمىدى، مۇدارى بولۇپ قالدى. مەسىلەن، بۇ ۋاقىتتا بۇ ھىننى ئىزغا ئوخشاش ئىجرا قىلغىلى بولمايدۇكى، بۇنى ئىزنى ھەم ئىسىمغا، ھەم پېئىلغا ئىزاپ قىلىشقا بولاتتى. ئەمما يەردە مادى بولماي، مۇدارى بولۇپ قالغاندىن كېيىن، مادىنىڭ غەيرى بولۇپ قالغاندىن كېيىنچۇ، بۇنىڭغا ئىزنىچۇ، بۇ خىل زەربنى ئىزنىڭ ئورنىدا ئىشلەتكىلى بولمايدۇ دەيدۇ. بەلكىم قانداق قىلىنىدۇ دېگەندە، بۇنىڭغا ھېلىقى ئىزانىڭ ئورنىدا ئىشلىتىشكە بولىدۇ. قانداقكى ئىزانىڭ ئۆزىنى جۈملە ئىسمىيەگە ئىزاپ قىلىنمايتتى. بەلكىم جۈملە پېئلىيەگە ئىزاپ قىلىناتتى. ھەم ئىزنى ھەر ئىككىلىسىگە ئىزاپ قىلاتتۇق. ھەم جۈملە ئىسمىيە، ھەم جۈملە پېئلىيە. قاچان زەرب مادى بولسا ۋە غەيرىي مۇھەددەد بولسا، غەيرىي مەھدۇد بولسا، ئۇ ۋاقىتتا ھەم جۈملە ئىسمىيە، ھەم جۈملە پېئلىيەگە ئىزاپ قىلىشقا بولاتتى. ئەمما مادىنىڭ غەيرى بوپتىكى مۇستەقبەل بولۇپ قېپتۇ. غەيرىي مۇھەددەد، مەھدۇد بولماي، مەھدۇد بولۇپ قېپتۇ. بۇ ۋاقىتتا بۇنى ئىزنىڭ ئورنىدا ئىشلىتىشكە بولمايدۇ. بەلكى ئىجرا قىلىشقا بولمايدۇ. بەلكىم ئۇنى ئىزانىڭ ئورنىدا ئىشلىتىلىدۇ. قانداقكى بۇ ئىزا جۈملە پېئلىيەگە ئىشلىتىشكە بولاتتى. ئىزاپ قىلىناتتى. ئەمما جۈملە ئىسمىيەگىچۇ ئىزاپ قىلىنمايتتى. مەسىلەن، ئەجىئۇكە ھىنە يەجىئۇ زەيدۇن دېگەن ئوخشاش. مانا مانىڭدا بۇ ھىننى، بۇ ھىن قانداق قىلدۇق؟ بۇ زەرب بولدى. بۇ مادىنىڭ غەيرى مۇزارى بولدى. مۇزارىغا كىردى بۇ. مۇزارىغا ئىزاپ قىلىندى. بۇنى پەقەت جۈملە ئىسمىيغا ئىزاپ قىلغىلى بولمايدۇكى، جۈملە پېئىلىگە ئىزاپ قىلىشقا بولىدۇ، جۈملە ئىسمىغىچۇ ئىزاپ قىلغىلى بولمايدۇ. أجيئك حين يجيء زيد دېيىشكە بولىدۇ. ئەمما، مەسىلەن، ئۇنى بۇ جۈملىگە، جۈملە ئىسمىيگە ئىزاپ قىلغىلى بولمايدۇ بۇنى. مەسىلەن، ئۇ شەھر، ھەۋل دېگەندەك، بۇ كەلىمىلەرنىچۇ، بۇ خىل مەھدۇد بولغاننى، بۇ ھەرگىز جۈملە ئىسمىيگە ئىزاپ قىلمايدۇ، بەلكىم جۈملە پېئىلىگە ئىزاپ قىلىشقا بولىدۇ دەيدۇ. چۈنكى شەرت بۇ يەردە مادى بولمىغاندىكىن. ئەم تاللىغىن بۇ پېئىل مەبنىنىڭ مەتلۇسىنىڭ بىناسىنى. يەنى مۇشۇ پېئىلغا، يەنى پېئىل بۇنيە دېگەننى بىر پېئىلنىڭ مەتلۇبى، تالى بولسا ئۇنىڭدىن كېيىن كەلگەن دېمەكچى. مەتلۇب دېگىنى پېئىلنىڭ ئىلگىرى كەلگەن، يەنى مۇشۇ ئىسىملارنىڭكى، ھىين، ۋاقىت، زامان، يەۋم دېگەن ئىزغا ئوخشىغان ئىسىملارنىڭكى مۇشۇ ئىسىمنىڭ مەبنى ئىكەنلىكىنى نېمە قىلغىن، ئىختىيار قىلغىن دەيدۇ. ئىختىيار قىلغىن. نېمىنى؟ پېئىل مەبنىنىڭكى مەتلۇسى، پېئىل مەبنى دېگەنلىكىمىز پېئىل مادىنىڭكى مەتلۇ، ئۇنىڭ بېشىغا چىققان بۇ ئىسىمنىڭ مەبنى ئىكەنلىكىنى تاللىغىن دەيدۇ. خوش، دەرسىمىز مۇشۇ يەر بىلەن كۇپايىلىنىمىز، مانا شىققىسىدا. كېيىنكى شىققىسىنى، كېيىنكى يېرىمنى كەينىدىن داۋاملاشتۇرىمىز ئىنشاللا، ئاز ۋاقىتتىن كېيىن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.